पंजाब की वज़ीर सेहत यास्मीन राशिद ने अपील की है और उन्होंने अपील की है कि बहैसियत कौम हमें सोचना होगा कि इंसानियत की खातिर किसी की जान जो है वो बचाना, किसी के काम आना, इससे बड़ी कोई कुर्बानी हो नहीं सकती है। बिल्कुल, इस पर बात करने के लिए हमें ज्वाइन किया है डॉक्टर नजम ने। बहुत शुक्रिया सर, आपने नया दिन के लिए वक्त निकाला। सर, किसी की जान बचाना, किसी के काम आना, इससे बड़ी तो कोई कुर्बानी हो नहीं सकती है। सर, इस पे आप क्या कमेंट करेंगे कि इस तरह के जो एक्ट्स हैं वो होते रहना चाहिए, लोगों को एक दूसरे के काम आते रहना चाहिए, हेल्प करते रहना चाहिए? जी सर। जी बिल्कुल शुक्रिया। आई थिंक मैं सिर्फ इतना कहूँगा कि दिस इज़ जस्ट लाइक अ फेरी टेल। ये परियों की कहानी लगती है कि हमें एक फ़ोन कॉल रिसीव हुआ कि हम यूएई में एक ब्रेन डेड इंडिविजुअल से अगर आपको एक गुर्दा और लिवर आपको ऑफ़र करें तो क्या आप उसको सक्सेसफुली यहाँ से ले जा के ऑपरेशन कर सकते हैं। और उस फ़ोन कॉल के बाद हमारी तकरीबन 20 टीमों ने एक कोऑर्डिनेटेड मल्टी डिसिप्लिनरी इंटर एजेंसी एक्सरसाइज किया और उस कैडावर से उस ब्रेन डेड 22 साल नौजवान की फैमिली की विश के ऊपर हमने वहाँ से एक किडनी और एक लिवर का तोहफ़ा एक हेलीकॉप्टर के ज़रिए पहले दुबई पहुँचाया। दुबई से एक 5 सीटर कमर्शियल जेट के ज़रिए वो लाहौर एयरपोर्ट लैंड किया। वहाँ से पाकिस्तान किडनी एंड लिवर इंस्टीट्यूट की टीम ने वहाँ से उसको ट्रांसपोर्ट किया अपने इदारे में और यहाँ पे 2 रिसिपिएंट्स, एक किडनी का और एक लिवर का, उन दोनों में वो ट्रांसप्लांट करके वो आर्गन लगाया गया और दोनों कामयाबी से घर चले गए। ये ऐसे एक परियों की कहानी, जैसे मैं कहता हूँ कि ये इतना एक एक्सरसाइज हुआ कि आर्गन को ट्रांस बॉर्डर शेयर करना ये एक ह्यूज अंडरटेकिंग है। और जब तक इसके अंदर सारे लोगों को ये कॉन्सेप्ट ना हो कि इसमें जो होता है ना, क्लॉक इज़ द एनिमी इन ट्रांसप्लांटेशन, क्योंकि ये आर्गन्स ख़राब हो जाते हैं और जैसे ये बॉडी से निकले इनको एक ख़ास टाइम के अंदर ट्रांसप्लांट करना पड़ता है और इसमें एक मिनट की भी देरी की गुंजाइश नहीं होती और हर एक टीम अपना पूरा काम करती है और डिलीवर करती है इन टाइम, तो तब जान बचती है। और ये जो सारा एक्ट है इसके अंदर क्लीवलैंड क्लिनिक, अबू धाबी, यूएई की गवर्नमेंट, उनकी आर्गन ट्रांसप्लांटेशन टीम, उनकी जो दुबई पुलिस, उनके कस्टम्स के लोग, पाकिस्तान इंटरनेशनल एयरलाइन की टीम, लाहौर एयरपोर्ट की टीम, सिविल एविएशन की टीम और पाकिस्तान किडनी और लिवर ट्रांसप्लांट की सारी लिवर किडनी ट्रांसप्लांट की टीम है। सो यू कैन इमेजिन कि ये कितना एक्सरसाइज हमने रात तकरीबन 11 बजे हमें फ़ोन कॉल रिसीव हुआ और हमने अगली रात को हमने ये ट्रांसप्लांट डिलीवर कर दिया, किडनी का भी और लिवर का, और वो दोनों जानें जो बच गई। सो दिस इज़ जस्ट लाइक परियों की कहानी है कि ये कैसे ये मुमकिन हुआ कि क्रॉस बॉर्डर इतने आर्गन शेयर और इतने कम टाइम में ये हुआ। तो आई थिंक क्रेडिट गोज़ टू द होल टीम्स कि उनके जहन में सिर्फ एक बात थी कि हमने ये 2 जानें बचानी है। और आई थिंक दिस गिव्स अ मैसेज कि अगर लोग अपना आर्गन्स डोनेट करना शुरू करें एडवांस डायरेक्टिव के ज़रिए और पाकिस्तान में भी ये आर्गन्स अवेलेबल हो, तो नॉर्मली हम लिविंग डोनर ट्रांसप्लांट में एक ज़िंदा लोगों से एक टुकड़ा लेके दूसरे मरीज़ को लगाते हैं जिसको लिविंग डोनर ट्रांसप्लांट कहते हैं। लेकिन अगर जैसे अमेरिका में तकरीबन 7,500 या 6,000 ट्रांसप्लांट कैडावेरिक ट्रांसप्लांट होते हैं और इसके लिए बहुत इम्पॉर्टेंट है कि हम यहाँ पाकिस्तान में एक पूरा मरबूत निज़ाम तैयार करके कोशिश ये करें कि यहाँ पे कैडावेरिक ट्रांसप्लांटेशन आ सके। लेकिन ये एक बहुत ज़बरदस्त स्टार्ट है और ये एक टेस्ट है कि हमारे सिस्टम में ये गुंजाइश है, हमारी टीमों में ये गुंजाइश है कि वो इस तरह की आर्गन ट्रांसप्लांटेशन को प्रमोट कर सके और रियलिटी में तब्दील कर सके। सही। अच्छा डॉक्टर साहब, मैं आपसे ये पूछना चाहता हूँ कि असल मुद्दा यही है कि हमें इतनी तगदौ करनी पड़ती है, भाग दौड़ करनी पड़ती है ऑर्गन डोनेशन के लिए, तो लोगों में ये अवेयरनेस क्यों नहीं आ पा रही? इसके पीछे क्या रीज़न देखते हैं? क्योंकि कुछ हमारी सोसाइटल प्रेशर भी होता है। जी ज़्यादातर तो देखें जैसे ब्लड डोनेशन है, इसी तरह आर्गन डोनेशन भी जब मरने के बाद आदमी एक एडवांस डायरेक्टिव देखे अगर मेरे आज़ा किसी और के काम आ सके, ये तभी रियलाइज़ किया जा सकता है जब ये 2 जो मरीज़ हैं अगर इनकी फैमिली से और इनकी क्वालिटी ऑफ लाइफ देखें कि 2 ऑर्गन्स देने से उनकी लाइफ में क्या ट्रांसफॉर्मेशन आई है और उनकी ज़िंदगी कैसे तब्दील हुई है।
تو آپ مر کے بھی ایک زندگی کا تحفہ کسی اور کو دے رہے ہیں. تو میں تو اگر خود ہوں تو میں تو اپنے سارے آرگن ڈونیٹ کرنا چاہوں اگر کسی زندگی بچ سکتی ہے. سو میرا یہ خیال ہے کہ یہ اویئرنیس کی بات ہے. اور دیکھیں یہ ویسٹ میں سارے امریکہ میں یورپ میں کیڈاویرک ٹرانسپلانٹیشن ہی ہوتا ہے. وہاں پہ لوگ اپنی آرگنز ڈونیشن کے لیے ایڈوانس ڈائریکٹیو دیتے ہیں. ان کے لائسنسوں کے اوپر لکھا ہوتا ہے کہ اگر ان کی ڈیتھ ہو جائے تو ان کے آرگنز کسی کو لگا دیے جائیں تاکہ ان کی زندگی بچے. تو یہ ایک پورا مربوط نظام ہوتا ہے. اور میں خوشی سے یہ بات کہہ سکتا ہوں کہ گورنمنٹ آف پنجاب نے اور یہاں پی ہوٹا جو ہے ان کے ہاں ایک بہت ہی ایڈوانس سٹیج کے اوپر یہ پروگرام ابھی لانچ کر رہے ہیں وہ. اور اس کے اوپر ہمارا ہیومن آرگن ٹرانسپلانٹ ایکٹ اجازت دیتا ہے. اس کے اپنے رولز ہیں کہ یہ جو آرگنز ریٹریو ہوں گے یہ کیسے کس کو لگیں گے. آپ نے ایک ویٹنگ لسٹ کریٹ کرنی ہوتی ہے تاکہ وہ مستحق مریضوں کو جن کو بہت ضرورت ہے ان کو صحیح طریقے سے ٹرانسپلانٹیشن سینٹرز میں لگے. تو اس میں سارے پارٹنرشپ ہے, حکومت کا ہاتھ ہے, ساتھ میں ہیومن آرگن ٹرانسپلانٹ اتھارٹی اس میں پارٹنر ہے, اس کے ساتھ جتنے اسپتال جہاں پہ ٹرانسپلانٹ ہوتے ہیں اور مریض. تو یہ سارا ایک مربوط نظام کے تحت ہی کیڈاویرک ٹرانسپلانٹیشن آ سکتا ہے. تو اس کے لیے آلریڈی بہت کوشش ہو رہی ہے اور یہ اس کی مثال ہے کہ جس طرح یہ 2 زندگیاں بچی. اور آپ اندازہ لگائیں کہ اس میں یو اے ای کی گورنمنٹ نے وہ سارا خرچہ ادھر برداشت کیا کہ اس کا ہیلی کاپٹر اور یہ 5 سیٹر جیٹ $3000 پر آور اس کا خرچہ ہے. لیکن انہوں نے یہ کہا کہ ہم ایک کولابوریشن کرنا چاہتے ہیں. اس میں سعودی عرب کی گورنمنٹ, کویت کی گورنمنٹ اور جارڈن اور پاکستان, یہ ایک ہماری ریجنل کنیکٹیویٹی ہم کر رہے ہیں کہ جہاں بھی آرگن موجود ہو اور جہاں بھی لائف بچائی جا سکے وہاں بچائی جائے. تو یہ ایک اس کولابوریشن کا حصہ ہے جس کے ہم یو اے ای گورنمنٹ کے ساتھ ہم نے یہ ڈیمونسٹریٹ کیا ہے کہ یہ پاسبل ہے اور یہ ممکن ہے. کیونکہ زندگیاں تو ہر جگہ پہ بچیں تو اچھی چیز ہے. اس کے لیے بارڈرز کی قید نہیں ہونی چاہیے. بالکل, زندگیاں جہاں بھی بچیں یہ بہت اچھی بات ہے. انسانیت کی خدمت ہے, کوئی بھی بارڈر ہو کوئی بھی جگہ ہو, اگر آپ نے کسی کی جان بچانی ہے تو انسانیت کے جذبے کی خاطر آگے آتے ہیں. اچھا سر, اوور آل کیا سچویشن ہوتی ہے کہ جیسے آپ بتا رہے ہیں کہ ہمارا ایکٹ بھی اس بات کی اجازت دیتا ہے اور پھر فیسیلیٹیٹ بھی آپ لوگ کرتے ہیں, تو پھر جو کوآپریٹ کیا جاتا ہے لوگوں کی جانب سے وہ ہمارے کنٹری کے اندر ایک ابہام ہے, ہم مینٹلی کلیئر نہیں ہیں. تو اس حوالے سے آپ لوگوں کو کیا میسج دینا چاہیں گے, کیا بتانا چاہیں گے؟ دیکھیں انسانی اعضاء میں کارنیا, اسی طرح ہارٹ, لنگ, کڈنی, لیور, پینکریاس, انٹسٹائن, یہ سارے ڈونیٹ ہو سکتے ہیں. لیکن یہ بہت امپورٹنٹ ہے کہ یہ ریئلائز کیا جائے کہ ایسا نہیں ہے کہ آپ کی گھر میں ڈیتھ ہو گئی ہے اور وہاں پہ آپ سے یہ آرگن نکال کے کسی اور کو لگائے جائیں گے. یہ صرف خاص کنڈیشن میں ان لوگوں کو جن کا کسی ایکسیڈنٹ میں یا برین ڈیتھ ہو یا کارڈک ڈیتھ ہو جو آئی سی یو کے اندر موجود ہو, اور اس کے بعد ایک بار آپ یہ فیصلہ کریں کہ ایک انسان کی لائف ختم ہے اور وہ آگے نہیں بڑھ سکتی اور آپ وینٹیلیٹر سوئچ آف کرنا چاہتے ہیں, تو اس سے پہلے ان کی فیملی یا اس پیشنٹ کی ایڈوانس ڈائریکٹیو کے اوپر کہ کیا اس نے یہ کہا تھا کہ میرے اعضاء کسی کو دے دیے جائیں, اس برین ڈیڈ پرسن کا پھر خیال رکھنا پڑتا ہے. اس کو آئی سی یو میں اور کیئر دینی پڑتی ہے تاکہ اس کے جتنے بھی اعضاء کسی کو لگنے ہیں ان کو اچھی طریقے سے لگے. اس کے بعد ہم نے یہ آئیڈینٹیفائی کرنا ہوگا کہ کیا کوئی میچنگ پروسیس کرنا پڑتا ہے کہ ہم نے یہ کس کو لگانا ہے. اس کے اپنی ایچ ایل اے میچنگ ہے جیسے کڈنی میں, یا اے بی او بلڈ کمپیٹیبلٹی ہے کہ بلڈ گروپ کون سا ہے. اور اس کے بعد پھر یہ سب سے بڑا پرابلم یہ ہے کہ یہ لگے گا کس کو. تو اس کے اپنے اصول ہوتے ہیں, اس کا اپنا ایک نظام ہوتا ہے. لیکن سٹارٹنگ پوائنٹ یہ ہے کہ ہم یہ فیصلہ کر لیں کہ ہم نے یہ دینا ہے. اچھا, بہت سارے لوگ یہ سمجھتے ہیں کہ یہ حرام ہے, لیکن میں آپ کو بتاؤں کہ سعودی عرب کی گورنمنٹ کے ویب پیج کے اوپر ان کا سب سے بڑا کیڈاویرک ٹرانسپلانٹیشن کا پروگرام ہے. مصر میں یہ پروگرام موجود ہے, اور ان کے سارے جو ہمارے اپنے پاکستان میں ہیومن آرگن ٹرانسپلانٹ ایکٹ کے اندر یہ لیگل ٹرانسپلانٹیشن ہے, ڈیزیز ڈونر ٹرانسپلانٹیشن. اور اس کے اندر ہمارے سارے جو بھی ہمارے ریلیجس فیتھس ہیں انہوں نے اس کو حلال قرار دیا ہے. تو اس لیے اس کے میں کوئی قید نہیں ہے. اور آپ سوچیں کہ اگر ایک زندگی بچانا, انسانیت کی جان بچانا ہے, تو میرے خیال میں کہ دس از دا وے فارورڈ کہ ہم ڈیزیز ڈونر ٹرانسپلانٹیشن کو عام کریں. تو اس سے انلیگل ٹرانسپلانٹیشن بھی کم ہو جائے گی, کیونکہ یہ آرگن سیل اور یہ سارا اسی لیے ہوتا ہے کہ آپ کسی زندہ انسان سے
لیور لے کے یا کڈنی لے کے دوسرے کو لگاتے ہیں. جی. لیکن اگر ڈیسیز ڈونر ٹرانسپلانٹیشن آ جائے تو یہ ٹریڈ بھی ختم ہو جائے گا. تو the way forward is the deceased donor transplantation. بہت شکریہ ڈاکٹر نجم الحسن شاہ، آپ ہمارے ساتھ موجود تھے اور یقیناً آپ نے اپنی آخری بات میں کئی لوگوں کے سوال کا جواب بھی دے دیا ہے.